ہاں، ویری گڈ۔ تاں میݙے بھراؤ، میݙے بھراؤ، ہک ٻہوں امتحان ہئی، تساں سارا بڑی غیرت کیتی ہے۔ تے ہک جیڑھی عمران خان ڳالھ کریندا ہئی کہ اساں غلام ہیں، لوکاں کوں سمجھ نہیں آندی کہ عمران خان کیوں آکھدا ہے۔ اڄ پتہ لڳیا ہے کہ عمران خان صحیح آکھدا ہے، اساں ایݙے وݙے غلام ہیں کہ اساں اپݨی مرضی تے جھنڈا نہ لا سڳدے۔ مرضی تے ووٹ ݙیوݨ دی سختی ہئی کہ نہیں، توں ایکوں نہیں، اوکوں ووٹ ݙیسیں، توں اینوں اڳیاں طرح نہیں کر ݙیسوں، پرچے جعلی کر ݙیسوں، ایویں کر ݙیسوں۔ تاں اے سمجھ آ ڳئی ہے کہ اساں واقعی غلام ابن غلام بݨدے پئے ہاسے۔ سلام ہے عوام کوں کہ غلامی کوں نکل کے آزاد تھئی ہے تے آزاد تھی کے ثابت کیتا ہے کہ اساں آزاد ہسے، آزاد ہیں تے آزاد رہسوں۔ ہݨ میݙے بھراؤ، ٻہوں وݙی ذمہ داری ہے۔ ذمہ داری میݙے اتے وی ہے تے ذمہ داری تہاݙے اتے وی ہے، کیونکہ ایں دفعہ ووٹ میں نہیں منگا، تساں ووٹ منگیا۔ لوکاں دی امیداں میݙے کول ہوسن، عمران خان کول ہوسن، لیکن موقع تے تساں موجود ہوے۔ لوکاں تہاݙے تے اعتماد کیتا ہے۔ میں کول کل ہک بندہ آیا ہے، ٻوٹے وت ݙر ڳیا ہے، بھڄ ڳیا ہے۔ وت آیا کل میں کول، کل جو ٻہہ ونڄو یار۔ وت میں کوں آکھیا، میں آکھیا نا، اے توں بھڄ کیوں ڳیا ہیں، ݙر کیوں ڳیا ہیں؟ باقی عوام تاں ہئی۔ اوں آکھیا، میں کوں آکھن علی امین کونی۔ میں آکھیا 6 فٹ 3 انچ دا کون کھڑا ہے اڳوں؟ میں کونی، اللہ معاف کرے، کونی دا کیا مطلب ہے؟ میں آکھیا تیکوں جے ڳالھ تے انہاں آکھیا ہے کہ او کونی، تے تیں من گھدی ہے۔ اے تیݙے اپݨے ضمیر دی کمزوری ہے۔ ہݨ اوں کمزوری کوں توں اے آہدا پیا ہیں کہ فلاݨا کونی۔ ہک ذات ہے اللہ دی، اللہ دی ذات دے بعد ساݙے اتے اے قرآن وچ ہک اساں ایمان دی پہلی نشانی اے ہے کہ ایاک نعبد و ایاک نستعین۔ سارے پڑھدے ہیں، سارے پڑھدے ہیں، ہر نماز ہی پڑھدے ہیں۔ تے ڳالھ اے ہے کہ جیڑھے لوگ اے بھڄ ڳئے ہن ایں وجہ کول کہ ساں تے زور ہئی، ایندا مطلب اے خالی پڑھدے ہن اتے ایمان کونی ہن۔ اے یقین تھی ڳیا ساکوں، اے یقین تھی ڳیا ساکوں۔ باقی اپݨا عمل ہے ہر ہک دا، اساں کہیں تے ڳالھ نہ کردے، لیکن اے یقین تھی ڳیا ہے کہ پڑھدے تاں ہن لیکن عمل تے ایمان دی طاقت کونی ہئی۔ الحمدللہ نکھڑ کے آ ڳئے وے، غیرت مند، تکڑے، بہادر لوگ آ ڳئے وے۔ ہݨ عوام دے سہولیات، عوام دے مسائل دے حل دے کیتے ہݨ ایہ پروگرام بݨیسوں تاکہ عوام کوں سہولت ہووے، ساکوں سہولت ہووے، تے میں کوں سہولت ہووے۔ میں تے پورے صوبے دی ذمہ داری۔ ہݨ اوں ذمہ داری دے وچ تساں میری ٹیم ہیوے، تساں میرے نال اے ذمہ داری ڈی I Khan دی پوری کریسو۔ اپݨے ہر یونین کونسل دے وچ، ہر وارڈ دے وچ تہاکوں چنڳا پتہ ہے کہ کیڑھے کیڑھے لوگ ہن جیڑھے کھڑے ہن، جنہاں پولنگ سنبھالے، جنہاں ہمت کیتی ہے، جنہاں غیرت کیتی ہے۔ انہاں دے کمیٹیاں بݨا گھنو۔ انہاں کمیٹیاں دا کم کیا ہوسی؟ پہلا کم انہاں کمیٹیاں دا اے شروعات کول کہ ماہ رمضان آ ڳیا، جیویں ساݙی حکومت آئی ہے، عمران خان دی حکومت ونڄݨ دے بعد چونکہ مہنگائی ٻہوں ودھ ڳئی ہے، روزگار ہی ختم تھی ڳیا ہے، کاروبار ہی کم تھی ڳیا ہے۔ اوں وجہ کول کئی ایویں لوگ ہن جیڑھے احساس پروگرام وچ کونی ہن، بے نظیر والے پروگرام وچ کونی ہن، اوندے علاوہ کئی لوگ غریب تھی ڳئے ہن۔ تو اوندے وچ اساں اے پروگرام بݨایا کہ 8.5 لکھ خاندان کوں اساں ݙیندے پئے پیسے، 10,000 روپیہ، اوں ڈیٹا والا کوں، جیڑھے احساس بے نظیر والے ہن۔ اوندے علاوہ وفاقی حکومت وی ݙیندی پئی ہے، ساݙی حکومت وی ݙیندی پئی ہے صوبائی۔ لیکن ہر یونین کونسل تے 1000 خاندان کوں اساں 10-10 ہزار روپیہ ٻیا وی ݙیوݨا ہے، اوندے علاوہ ہے۔ او تساں لوکاں کرݨا ہے۔ او تساں لوکاں کرݨا ہے۔ او تساں لوکاں دی ذمہ داری ہے۔ تساں لوک لسٹاں بݨاؤ، ݙو ترے دیواراں ہی بݨاؤ، کمیٹیاں بݨا گھنو۔ او ناں ݙے چھوڑو جیڑھے اوندے ہی نہ ہوون نا۔ احساس ہی تے بے نظیر ہی نہ ہوون، اوندے علاوہ نہ ہوون۔ انہاں کوں ملدے پئے پیسے۔ ٹھیک ہے؟ اے فوراً کر گھنو۔ ایندے بعد اڳلا کم۔ ترقیاتی کم جتنے ہی ساݙے ہن، جیڑھے منظور تھئے ہن، ٹینڈر تھئے ہن، شروع پئے ہن، رکے پئے ہن، او سارے تھی ویسن۔ او سارے تھی ویسن۔ ڳالھ اے ہے کہ ہݨ نہ میکوں پین دی لوڑ ہے، میکوں پین کونی ہے، ݙیکھو۔ اے پین کونی میکوں، ڈائری کونی۔ پہلے یاد ہے میکوں ڈائری ہوندی ہے، ہک ہک کوں لکھ تے، ہک فلاݨے افسر کوں لکھ تے، درخواست لکھ تے، مہراں ہن جو ٹھکا ٹھک تے، ہر مہینے بعد مہر ختم ہوندی ہے، نویں مہر بݨا تے وقت مار ودا۔ ہݨ میں جیویں ݙیکھدا خالی، میں جیویں ݙیکھدا نا کم تھیا ویندا ہے۔ ٻجھے وے۔ اللہ کوں میں ݙیکھیا ہی سمجھ آ ویندی ہے، بھئی اے کم کرݨا ہے۔ تے اے اللہ ہک امتحان کیتا ہے میݙے کول تے ساݙے کول۔ ہک امتحان ہے۔ اوں امتحان وچ اللہ کوں میں پسند آیا ہوساں کہ میں اوں امتحان وچ پورا لتھاں، میں وفادار ہم، میں غیرت مند ہم، میں نظریے والا ہم، میں اوکھ والا ہم، میں سوکھ والا خالی نہ ہم۔ میں جیڑھے بندے نال کھڑاں، اللہ کوں پسند ہوسی۔ اڄ میکوں اللہ جو شے ݙتی ہے، تے میں کول اللہ اے امید کریندا ہے، اے امید کہ ہݨ میں کی کریساں، ہݨ میں ہی ہونا کی کریساں۔ ہݨ میں تے اعتماد کیتا ہے نا، میکوں چݨݨ جو اعتماد کیتا ہے۔ ہݨ میݙے اتے ٻہوں وݙا ہک امتحان ہے، ایں جہان دا وی تے اوں جہان دا وی۔ تاں ایں امتحان وچ تساں میکوں کامیاب کرݨا ہے، تساں میݙا ساتھ ݙیوݨا ہے۔ اے ساتھ اساں مل کے چل کے پورا کرݨا ہے۔ کماں دا مسئلہ ہی کونی، وسائل دا مسئلہ ہی کونی، کم اشارے دی مار ہن، لکھݨ دی مار ہن۔ ہݨ ساݙے اتے ڈیپینڈ کردا ہے کہ تساں عوام تے میݙے وچالے وچ کیویں روابط رکھ کے انہاں کماں کوں کروائیندے کیویں ہیوے، اپݨے مسائل کیویں حل کریندے وے۔ اے ہݨ میں ساݙے اتے، اللہ میݙے اتے رکھی ہے پڳڑی، اے پڳڑی میں ساݙے تے رکھیندا پیا۔ کل میکوں شکایت نہ آوے، میں ہی سرخرو ہوواں اے جہان عوام دے سامݨے، اللہ تعالیٰ دے سامݨے، تساں ہی سرخرو ہووے عوام دے سامݨے تے میݙے سامݨے تے اللہ دے سامݨے۔ ݙوجھی ڳالھ تعلیم دے حوالے نال تے صحت دے حوالے نال۔ تعلیم دے وچ ساکوں جیڑھا مین شے ہے تعلیم وچ، ساکوں لوڑ ہے تعلیم دی، بلڈنگ دی لوڑ تاں کونی۔ اگر کہیں دا وی کوئی سکول اپ گریڈ تھیوݨا ہے تاں اپ گریڈ تھیوݨ دے کیتے ضروری جو میں پہلے بلڈنگ بݨاواں، 3 سال لاواں تے 4 کروڑ روپیہ لاواں۔ ہر دیہات دے وچ چنڳی بھلے بیٹھکاں موجود ہن، چنڳے کمرے وی ہن، باتھ روم وی ہن۔ حکومت کرایہ تے گھنسی، فوراً مہینے دے وچ تیکوں سکول اسار ݙیسی تے کلاس 4 دی نوکری ݙیسی۔ کم کوں شروع کرو، تعلیم شروع کرو، اے پورے صوبے دی پالیسی ہے۔ چھوڑو بلڈنگاں کوں، ساکوں تعلیم لوڑ ہے تے روزگار لوڑ ہے۔ ݙوہیں کم جیڑھے تھیندے پئے، میکوں کیڑھی لوڑ ہے جو میں 4 کروڑ روپے بلڈنگ تے لاواں، میں 3 سال انتظار کراں، او 3 سال میݙے ٻال دی تعلیم کوں رہ ونڄن، بچے دی تعلیم کوں رہ ونڄن۔ ٻیا جیڑھے بی ایچ یو ہن، ہسپتال ہن، ہیلتھ کارڈ والا چالو تھی ڳیا ہے، لوکاں کوں شعور ݙیو۔ انشاءاللہ ڈی I Khan ہسپتال دے وچ اساں سارے ہیلتھ والے، دل والے، باقی شیاں لاندے پئے۔ اوندے بعد پاڑ پور ہسپتال کوں ٹھیک کریسوں تاکہ ٻہوں سارا علاج اتھے ہی تھیوے۔ اوندے بعد تلے تحصیلاں تے آسوں، تلے پڑیالے ہسپتال تے، are آئی سی تے، کوٹجئی تے، ٻنہاں شیاں تے، بی ایچ یو تے بعد کم کریسوں تاکہ علاج نزدیک کول نزدیک ملے۔ ہیلتھ کارڈ دا فائدہ تھیوے کہ تاکہ سہولت نزدیک ملے۔ انشاءاللہ کوئی ہک کمیٹی دے نال مل کے رل کے کم کرݨا ہے۔ ٻیا ہݨ آ ڳئی ڳالھ روزگار دی۔ روزگار ݙو قسم دے ہن۔ ہک روزگار ہے پڑھا لکھیا والا، ٹیسٹ انٹرویو والا۔ ٻہوں لوکاں دی میں تک رسائی نہیں ہوندی۔ ہݨ تاں لا مشکل تھی ویسی۔ میں تے ذمہ داری ٻہوں وݙی ہے۔ تاں ایہا کمیٹیاں دا کم ہے کہ ساݙا کوئی اگر ساݙے وارڈ دا کوئی بچہ، نوجوان بچہ یا بچی، او اپلائی کریندی ہے، ٹیسٹ ݙے کے پاس ہے، تاں او ساکوں رابطہ کریسی بھئی میں ٹیسٹ پاس کر چھوڑے، تاں تساں میݙے شے پچیسو۔ او اساں گروپ ہی بݨا گھنسوں ہر وارڈ دا رابطے دے کیتے۔ او اساں پچیسوں، تساں پچیسو میݙو، وت تیرے بال کوں میݙا کم ہے۔ اڳوں آتی وے۔ اڳوں والا جیڑھا کم ہے نا، اڳوں والا کم ادی والا بس خالی۔ اے اشارہ ہے، ایویں اشارہ، ایویں اشارہ۔ اے نہ سمجھ اکھ مریندا پیا، اے اشارہ ہے۔ اشاروں کی زبان ہی کام تھی نا انشاءاللہ۔ ٹھیک ہے؟ تو عرض اے ہے کہ ایندے علاوہ ہک ٻیا روزگار وی ہے، او ہے کلاس 4 دا روزگار۔ اوندے سارے جیڑھے تکڑے ورکر ہوندے ہن، اڳوں والے، فرنٹ رن والے، او پہلے ہی بھرتی تھئے ہن، اڳوں ہی تھیسن انشاءاللہ۔ فرنٹ والا جیڑھا سارا اڳواݨ ہوندا ہے، تکڑا ہوندا ہے، او تاں تھی ویندا ہے۔ لیکن سارا ہک ٻیا فرض ہی ہے، او اے ہے کہ کجھ ایویں لوگ وی ہن جیڑھے کمزور ہن، جنہاں دی میں تک رسائی کونی، سواں تک ہی رسائی کونی، لیکن او حقدار ہن۔ او حقدار کون ہن؟ ہک بیوہ عورت ہے، اوندے سارے بچے ہن، اوندے گھر روزگار والا بندہ ہی کونی، کماوݨ والا بندہ، اوندی دھی کوں لاسوں۔ ایویں ہی کوئی ایویں نوجوان ہوسی، زمین نہ ہوسس، کاروبار نہ ہوسس، دکان نہ ہوسس، اوندے پنج چھی بھیݨیاں ہوسن، بوجھ زیادہ ہوسی، بیوہ ماں ہوسی، ٻڈھا پیو ہوسی، اوکوں ہی لاسوں۔ اے تھوڑے لوگ ہوندے ہن، لیکن ہوندے ہن۔ انہاں کوں ہی لاسوں۔ ٻیا ایویں لوگاں کوں ڈائریکٹ روزگار ݙیسوں گھر دے وچ۔ اگر سرکاری نوکری نہ ہوسی، ڈائریکٹ روزگار ݙیسوں۔ او میں پروگرام بݨیندا پیاں پورے صوبے دا کہ او ڳاں گھنا ݙیسوں۔ بھئی ہاں، ڳاں وی بغیر سود دے کھیر ویچ کے پیسے لا گھنے تو۔ سود سرکار بھریسی، سود بندہ نہ بھریسی۔ ایویں چھوٹے چھوٹے کاروبار، چیچی گھنا ݙے کہیں کوں، پنچر دی دکان کھول لے، اے سارا ہی پروگرام ہے۔ لیکن او وی ہک کمیٹیاں چلیسن۔ جیڑھے ضلع دے کمیٹیاں تکڑے ہوسن، جیڑھے حلقہ دی کمیٹیاں تکڑے ہوسن، او زیادہ کم کرا گھنسن۔ جتھاں نہ ہوسن، او کم نہیں کرا سڳدے۔ حکومت دا کم پالیسی ہے، لیکن پالیسی دے نال او کم کوں تلے زمین تے امپلیمنٹ کرݨ، اے ہے کارکردگی۔ جتنے اتھاں بیٹھے، جتنے لوگ بیٹھے ہوئے نا، جتنے بیٹھے ہوئے، کہیں کوں سݙوا کے اتھاں بھئی مسئلہ کے، او ݙسا ݙیسی۔ ایویں ڳالھ ہے نا، اے پچھا حل کے، او ہی ݙسا ݙیسی۔ ہر بندہ، ہر بندے کوں پتہ ہے، لیکن ایں حل دا جیڑھا رزلٹ ہے، جیڑھی امپلیمنٹیشن ہے، گراؤنڈ تے کرݨا کیویں ہے، اے کارکردگی ہے، اے اوکھا کم ہے۔ سرکار ہمیشہ ایں شے کوں رہ ویندی ہے۔ اے کارکردگی نہیں کر سڳدی پوری، مسائل دا پتہ اوکوں ہوندا ہے، مسائل دے حل دا اوندے کول وسائل ہی ہوندے ہن، کر نہیں سڳدی، کیونکہ امپلیمنٹ کرݨ دے کیتے ٹیم دی ضرورت ہے۔ تساں سارے میری ٹیم ہیوے، میں پورے صوبے کوں آکھدا، ساکوں آہدا پیاں، خدا دا ناں منو۔ اے ڳالھ کہ میں کرا نہ کرے، میں کوں فلاں رشوت منگدا پیا ہے۔ سر پڑے ہیں، سر مرے ہیں۔ وت میرے والے سر پاڑ ݙتا نہیں۔ وت آ میکوں ݙسا، میں فلاں دا سر پاڑی کھڑا نہیں۔ تے نال ہکل ہی مار جو علی امین آکھا ہئی پاڑے سر۔ اے کھڑا سامݨے، اے ویڈیو بݨدی پئی ہے۔ میرا ناں چاؤ۔ رشوت خور، رشوت منگے، میرا ناں چاؤ، سر پاڑ ݙیو۔ غیرت کرو۔ رشوت لینے والا اور دینے والا دونوں جہنمی ہے۔ نہ آپے جہنمی بݨو تے نہ ٻئے کوں بݨݨ ݙیو۔ نال اوندا سر پاڑ، اوندا ٻال آوی کیوں پاڑے، کوں تیرے پیو کوں جہنم کوں بچایا، موئی بدبخت آ، لنگی پوا میکوں۔ میرا تیرا چنڳائی کیتی ہے۔ کوئی ساݙے کول نہیں پچھ سڳدا۔ مہربانی کرو، ٻیا انتقام والا کم نہیں کرݨا۔ اساݙے بہت سارے لوگوں کوں تکلیف تھئی ہے۔ اساݙے بہت سارے لوگاں کوں بھئی میں پی ٹی I دا ووٹر ہے یا ایندا بھرا پی ٹی I دا ووٹر ہے، پٹا نہیں تے ہوندے، انہاں کوں ولا گھناؤ۔ لیکن اساں اپݨے ٻالاں دے کیتے اے رواج نہیں بݨاوݨا بھئی تیں میں نال برا کیتا، میں تیرے نال برا کراں۔ بس فرق اے رہ ڳیا ساݙے ہی، ساݙے ہی تے ٻنہاں ہی۔ اساں عمران خان دے فالوور ہیں، او ساݙی وجہ کوں جیل ہی پئے اڄ، ایں قوم دی وجہ کوں جیل ہی پئے اڄ۔ او ساݙے کول اے امید کریندے ہیں کہ اساں ٻنہاں کول مختلف ہیں۔ اساں ٻنہاں دے کول مختلف ہیں، تبدیلی والے ہیں۔ اساں انتقام نہیں، اصلاح کریسوں۔ اصلاح دے نال اپݨے ٻالاں دے ایویں نظام بݨیسوں کہ غلط کم اگر میں وی، طاقت اگر اللہ دے کول ہے، لیکن میکوں اگر ملدی اللہ دے طرفوں، تو او کہیں دے خلاف اوکوں استعمال نہ کر سکے۔ اساں ایویں نظام بݨاوݨا ہے۔ تے اساں اے نظام بݨا سڳدے ہیں۔ ایں نظام وچ ساݙے رواج ہی رہ ویسن، عزت ہی رہ ویسی، روایت ہی رہ ویسی، تے اسلام ہی رہ ویسی۔ اگر اساں اوہا رواج چلایا، اساں انہاں سارے شیاں کوں نکل ویسوں۔ ساݙے ٻال ہی کل اے کم کریسن ودے۔ تاں بہتر ہے ساݙے ٻال اے آکھن کہ ساݙے ورکراں اے رواج بݨایا ہے جو انہاں کوں طاقت آئی ہے، انہاں طاقت دا استعمال اصلاح کیتے کیتا، انتقام دے کیتے نہیں کیتا۔ اے ساݙی جیت ہے، اے نظام ساݙی جیت ہے۔ انشاءاللہ رابطے ہی رہسوں وت، باقی وی انشاءاللہ حال احوال ہوسن سارے۔